خب سوال دیگری که کردن بابای حاجی میرزا، مردها زنی روس میگیرند و بعد چند جدا میشوند، این چی معنی دارد؟ البته برادرای عزیز و گرامی، گرفتن زنی روسی که اهل کتاب باشد برای مرد مسلمان جایز و درست است، لیکن من از وقتش میگفتم که شما حرکت کن از همین ملت خودمان بگیرین، از اون ملت ها زن نگیرین، زیرا که ما با اونها موافق نیستیم. ما مثال او زنداری را که ما از پدرها و اولادها و شریعتمان آموختگیم، با او زنها مقصد ما او زنداری را کردن نمیتونیم. برای همین من بسیاری زندارها تونه دیدم که در روسیه در کدام احوالن اونها، فقط نام اونها زنای، فقط در نکاح تای، دیگر تمام. برای همین بهترش همینه برادر است که خطا اینقدر پستی بدم نکن، خطا اینقدر در بین یار و رفیقات و شریعت به قدر و مثال نامناسب نکن، ولی بسیار آرزو و حواس زنگیری داری، بیا از ملت خودت زن بگیر. انشاءالله ملت ما الحمدلله رب العالمین که بهترین زنها هستند و با اینها انشاءالله زندگی تو خوب میشود و دیگر شما میفهمید. دیگر سوالی که آیا خدا نماز قضا را میبخشد اگر پشیمان باشی از نخواندن نماز قضا؟ هیچگاه بخشیده نمیشود برادر عزیز. شما وقتی که نمازهاتون قضا میشود حتما کفارتش ادا کردن شد. بعضی ها شاید برای شما حجت و دلیل ها و یا که برای شما فتوا تیان که نماز قضا وقتی که تو نخواندی مقصد توبه که خدا میبخشش، نه، هیچ وقت نماز قضا از گردن تا ساقط. اینجا حدیث است برادرای عزیز و گرامی از پیغمبر نازنینمان، این جناب امام مسلم هم آورده است که رسول اکرم گفت من نسی صلاتا او نام عنها فکفارتها ان یصلیها اذا ذکرها. پیغمبر گرامی گفتن هرگاهی که شما فراموش کردین نماز نخواندین، بین او نام یا خواب زدین و نماز ای شما قضا شید، میگه همین حالت چیکار که فکفارتها، کفارتش چیه؟ جبران همون چیه؟ ان یصلیها اذا ذکرها. هرگاه بیادت آمد برادری عزیز در حال میگه کفارت شمیه که تو نماز ادا کن، نمیگه که مقصد بخشیده میشود توبه کن. اینجا در حضرت حدیثی که امام ترمذی میارد، امام نسائی میارد از ابی عبیده ابن عبدالله ابن مسعود که میگه انا شغل رسول الله صلی الله علیه و آله اربع صلوات یوم الخندق. در غزوه خندق پیامبر برادرای عزیز ببینید که میگه چی مشغولش کردن مشرکا، یعنی در همون غزا که اشتراک کرد 4 نماز میگه ای حضرت ترک شید، حتی ذهب من اللیل ما شاء الله، یک قسمت شب میگه گذشت، فامر بلالا، حضرت بلال را چی گفت؟ فاذن ثم اقام، بگو اذان بگو اكو نمازای را که ترک کردی مقصد ای نماز پیشین ای طرف خواندن بگیریم. فصل الظهر، اذان گفت، قامت گفت، پیشین خواندن. ثم اقام فصل العصر، بگو قامت بگو، با قامت بگو، عصر خواندن. فصل المغرب ثم اقام، بگو قامت بگو، با قامت با شام خواندن. فصل العشاء، بگو قامت بگو، با قامت هم با خفتن شون خواندن. یعنی برادرای عزیز نمازهایی که قضا می شود کفارتشون ادا کردن ای. از گردن شما این نمازها هیچگاه ساقط نمی شود. سوالی که دیگر آمده است بابای حاجی، جایهایی که سلام دادن درست نیست میگفتید. اگه سلام برادرای اصلا این سنت پیامبرمون السلام علیکم و رحمت الله و برکاته در این 30 ثواب است. السلام علیکم 10 ثواب و رحمت الله 20 ثواب و برکاته 30 ثواب. شما مقصد جایهایی می شود مقصد یا آدم خواب باشه حالت ناجایزی که او را سلام باید ندی، یا آدم در درون مسجد در ذکر مقصد سلامش ندی، بین، یا اینکه مقصد یک آدم در حاجت خانه سلامش ندی، یا حالتی که مقصد در حالت طعام خوردن بیشتر همین چیزا در ما رعایت نمی شود
در درون таом дастомон истодагӣ бар болои сарат мея дастша дароз мекунад қадид салом мекунад. ё ҳолате ки мега муаззин азон гуфтестай муаззина азон нагӯ. ё медроӣ ки амри маъруф рафтестай ҳамун одаме ки доие даъватгарай салом нагӯ. одаме ки дар ҳоҷатхона нишастагӣ бошад саломш нагӯ. одаме ки ҳамом кардестай саломш нагӯ. халас анамин ҳолатҳое ҳаст ки мисол салом ба инҳо нодуруст аст. дигар саволе ки омадааст, мард аз занаш ҷудо шавад ва дар охират яъне дар биҳишт зани худашро талаб кунад, оё насибаш мешавад? Албатта ҳар зане ки мисол дар дунё агар зани ту буду, ту мисол ана ҷудо шуданат агар ба шарте ки ягон иллату ягон сабабе дошта бошад ки аз ҳисоби худи ҳамун хонумат бошад, рӯзи қиёмат агар талаб кунӣ ҳамун зан бо зани ту мешавад. лекин зане ки мега дар дунё агар ду шавҳар ё се шавҳар карда бошад, дар рӯзи қиёмат интихоби шавҳар дар дасти занай. кадомиша ки мақсад дар унҷа интихоб кунад. саволи дигар, аз рӯи нофаҳмӣ ҳаққи як бародарро мехӯрӣ, аммо пушаймон шуда бахшиш пурсӣ, ӯ туро бахшад, дар қиёмат боз ҷавоб ҳаст ё не? Не бародар, вақте ки ҳаққи як бародара хӯрдӣ ё маблағи як бародара мисол дуздидӣ, вақте мебарӣ дар дасташ метӣ, мегӯӣ бародари азиз, ака ман огоҳ шудам ки то ҳамира ту набахшӣ худо намебахшад. барои ҳамин ина ҳамон маблағи ту ё ина ҳамин миқдор пули тура ман хӯрдум, ака ту мара бубахш. агар ҳамун ки бахшид, иншоалло пеш худованд бахшида мешавед. рӯзи қиёмат аз ин масъала аз ту дигар пурсон нест. саволи дигар, як писар бо як духтари шиа мазҳаб никоҳ кунад, ҷоиз аст? илтимос бисёр муҳим аст. ва фарқи шиа суни дар чист? аки ин як мавзӯи калоне аст ки шиа суни чӣ фарқ дорад. вале никоҳи бародари азиз ана шиа бо сунӣ ҳамон ақидаи бисёр ботиле ки дорад, ки ҳатто ҳамин қуръона, шумо медонед ки ҳамин қуръона аҳли ташайюъ, бародари азиз, яъне бо ҳамин тариқе ки дар дасти мо ҳаст, бо ҳамин тариқша қабул надорад. яъне ин қуръон, бародари азиз, қуръони аслие ки аҳли ташайюъ эътиқод дорад, яъне ин он қуръон нест, бародари азиз. ва дигар бадиҳое ки онҳо доранд, вақте ки қубҳ мегӯянд, вақте ки тавҳин мекунанд, ҳақорат мекунанд, чӣ аз абубакри сиддиқ, чӣ аз умари форуқ, чӣ аз усмони зиннурайн, бародарои азиз ва гиромӣ, ин бисёр хатари калон дорад. дар мазҳаби худмон агар инҳоро касе ҳақорат кунад, вай мусалмон нест. ё ин ки инҳо вақте ки ба оишаи модармон тавҳин доранд, ё ҳамон тӯҳматеро ки дар ҳаққи оиша карданд, инҳо ӯро ҳақиқат мешуморанд, инҳо бар муқобили оятое ки барои покӣ оиша омадааст, дар муқобили оят истоданд. чӣ гуна бо ҳамин хел эътиқод мо ӯро никоҳ карда мегирем? барои ҳамин ин никоҳи инҳо бо ҳамин ақида, бародари азиз, дуруст на. аз ҳамин ақидашон тавба кунанд, иншоалло баъдан никоҳшон дуруст мешавад.